کلو پٹا ورکی کنا ورکی بے شک کی دیشی کوالٹی اعتبار سرا کمزوری وا کپڑا بڑی را کمزوری وا لیکن خبری دا دا بخاری شریف دا ختم لپٹا دا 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 بخاری شریف دا ختم لپٹا دا قرآن دا ختم لپٹا دا توجہ دا تمام دنیا دیر طالباتی پا دیر مانی چھ ربا کلبا غورزی چھ زما ختم القرآنی زما ختم بخاری اور زما باجی زما چادر پوشو دیر طالباتی پا دیر مان باندی دا یو دا اعزاز رز دا دا طالبات دا پارا دا اختر رز دا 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 بخاری شریف دا ختم دا رز جون کی یو دل رازی دا دا سی خوشحالی دا چی چا ختم کاغی ہے محسوسی محسوسی ہے شکر دی خلقوی دا کو اغا کو خلقو لگیاو دا الکانو مدرسی ورانا ولی پروردگار دا جنکو مدرسی جوڑی کری خلقو لگیاو مساجد ورانا ول اور گلابات والو انشاءاللہ من بدا عظم کو کپا کراچے کے چادا اڈر اور حکم کو چھ مدینہ مسجد دی مسمار کر دیا جائے منہدم کر دیا جائے آغا مسجد دی ٹکڑی ٹکڑی شی یاد اسا جودی مسلمان چھ موجود دی پاکستان دا اسلام پا نظریہ باندے مارز وجود کی راغلے اور دا اسلام نظریہ دا مساجد مدارس مراکز خانقاہونو دا جوڑاونو نظریہ پیش گئی اسلام کی مساجد جوڑاون دی قرآن اول دی کوئی دل تا پارک جوڑو پارک میں پارا شخیب اور پوستنخوا کے بلا پارکون دی یو بدر لدر کو یو بدر لدر کو اسی دا مسلمان زر دا برداشت کئی چی مسجد دی ٹکڑی ٹکڑی شی 25 سال مسلمانان منز کو اس با کے پارک جوڑی گی برداشت کئی دا نن چا تو چپ یو ال تا جمعات رانی ہی کنا نا تاو سا پر ایمان تا دولت ندی وی دا مون اسی گپ لگو دا بار بارو آئے چی لوی دولتو لوی دولتو منگا گا پختانو منز نشتا تلاوت نشتا ذکر نشتا تقوی نشتا پریزگاری نشتا ربا برناکم ابخی برناکا اسی بس مبخی اسی بس اسی بس مبخی اگایو اسی بس ایو کس دعا کولا او یا اللہ مور پلار بارا کی خوب مسوینا ما خوب بخی بخی خدا مور پلار بارا کی باب سنو ہے لکا غب دیم بخی ما خوب بخی بخی نا قرآن ما اتا تا توبہ خی سخی ما تا بخاری شریف توبہ خی تیرشو جنہ توبہ باسو مال پسی زی خرچ کن دا شوڑاگو بابا جی چھو وپات کی دو دا وپات کی دو نا دعا پتی مخ کی دلتی مردان کی او شادی حالو ہمو یو مرگر دا غوا نا شوڑاگو بابا جی تا سو پی جند کنا نا ما تا پتا نا چھ دعا پتی پس بدی اس وپات کی گی ما پا جنازہ کی بیان کیل تا دا خبرو کا توجہ زما دا اللہ سی دا سی اونیس نا دا دا سی او ساتو نیس اللہ ما تی ما تا لگ نصیتو کا ما تا ہوئی چھ پردی گاڑی سوک در کس وقت پوری نبی در ناخلی نا زمون دا جسم دا وجود دا خپیل اسو نسترگی دا پردی دی دا دا اللہ دی دایر الفاظ را تاوی وی شل کال پس پا دا جسم مون سرئی یا بنی نا دا سترگو غگون خپیل اسو نا دا اللہ دا دین دا پارا کار واخلا دا وجود استعمال که پزول زی پزی کل دا جری مخیطا و کل دا دکان مخیطا او بس ناسی امونگا سی سوچو زمونگ دا پختانو اکثر اوقات زائی او خپکی گی ما دا مشران سکی دا جماعت نلری دا تبلیغ دا مرکز نلری دا تصبو نلری دا دی سکاری دا مشران دی با دا سڑک بغاڑا ناسی مالی او رومال راکی پریکٹیکل دا کوما رومال رو لکاری سی برو دی با دا جماعت کی نکینی جماعت کی تنگی گی چوی او دا سڑک مخی تبا گلابات پا چوک کی بناستی شین یو گاڑی تیر شی بل تیر زا صرف اصلاحی معاشرہ وایم اگا حدیث در تاوی شیخ سیب توجہ نا یو چی تیر شی اگا ناب کیو دی کتا دا دم رشو اگا بل دم رشو ابل خلق من ناب کو خیرن بچے زان ناب کا چی تو سم رشوی تا دا خلق کو ججمن کے اگا داسی شو دا اگا داسی شو تبا زان لمڑ کی گی قبر تبا دا سر بچی نزی جماعت اپرات لخکر بدا سر نزی دا داود کا داود جان قاری سے مر گئی دغل شہید شو دی ولا کلا کلا قبر لا سی در دل دا تو ایک نیو دش بھی سر قبر کی گڑی ولی مر گئی دیو مسئلہ دا دا چی قبر تا سوک چا سر نزی قبر تا سوک چا سر نزی اگا دک درد شتا بل زم تل دا زیارت لما ولی چرتا کی ما خدو کیمرہ گرزو ما تا پتہ لگی دیو جنا پتیر شو جن بتو بو باسو سبو باسو